بسم الله الرحمن الرحيم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. یہ ایر گپتگیں کتاب انت چہ اللہ ءِ نیمگا کہ آ زبردست و جوانیں دانائے۔ إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين۔ بے شک یہ قرآن ما پہ حق تئی نیمگا ایر گپتگ، نوں اللہ ءِ بندگیا بکن کہ یہ وک کنوک ببئے پہ ہمائی دینا۔ ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى۔ ہژار ببیت کہ ہمائی واسطہ یہ وکیں بندگی کنگی انت و آ کساں کہ بید آئی پہ وتا دگہ دوست و کارساز جوڑ کتگ، آ گوشنت کہ ما اشانی بندگیا پمشا کنیں کہ یہ مارا گوں اللہ ءَ نزیک کننت۔ چہ یہ آیت ءَ زانگ بیت کہ شرک ہشکا یہ نہ انت کہ مردم بگوشی کہ اللہ ءَ درہیں گچینی یا چیزی گچینی پیغمبران و بزرگان داتگ، بلکیں ایوکا یہ ہبر ہم شرکی کہ مردم نیکانی عبادت و بندگیا پمیشا بکن کہ آ مارا گوں اللہ نزیک کننت و یہ وڑا مئے دعا وشتر قبول کنگ بیت۔ یہ ہم شرکے۔ إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون۔ إن الله لا يهدي، إن الله لا يهدي من هو كاذب كفار۔ بے شک اللہ انت کہ آیانی میانا فیصلہ کنت ہما چیز بابتا کہ آیاں وت مہ وتا خلاف کتگ۔ بے شک اللہ پشون نکن ہر آ کسا کہ آ دروگ بندی و مزنیں ناشگرے۔ لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار۔ اگہ اللہ پہ وتا چوک دارگی ببیتیں، گڑا آئی گچین کت چہ وتی جوڑ کتگیناں ہر کسے کہ بلوٹتیں۔ اللہ پاک انت، ہما انت اللہ تہنائین و زبردستین۔ بزاں ہبرش اش انت کہ اللہ چہ یہ چیزاں پاک انت و اللہ ءَ چوکہ ہچ حاجت نیست۔ خلق السماوات والأرض بالحق، يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر، كل يجري لأجل مسمى، ألا هو العزيز الغفار۔ ہمائی جوڑ کتگ انت آزمان و زمین پہ حق ءِ پدر کنگا۔ بارت شپا روچے سرا و روچ مان کنت شپا روچے سرا و روچا شپے سرا و کاری بستگن ماہ و روچ، و سخر الشمس والقمر، و کاری بستگن ماہ و روچ۔ کل یجری لأجل مسمی، ہر یکے چکرگ تہا انت دانکہ یک نام بستگیں وہدیا۔ الا هو العزیز الغفار، زبر بزانیت کہ ہما انت زبردست و مزنیں بکشوکیں ذات۔ خلقکم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام ثمانية أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث ذلكم الله ربكم له الملك لا إله إلا هو فأنى تصرفون۔ آئی شمارا چہ یک جانیا جوڑ کتگ، بزاں چہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام، چہ ہما یکیں جانا شما درستیں انسانی جوڑ کتگے، اللہ اڈ و پیمی کتگے۔ ثم جعل منها زوجها، و پدا چہ ہمائی آئی جفتی پیدا کت۔ مراد بی بی حوا علیہ الصلوۃ والسلام انت کہ اللہ چہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام چپیں کشا جوڑ کت و دیمی دات پہ شما چہ چار پاداں ہشت جوڑی۔ وانزل لکم من الانعام ثمانیة ازواج۔ و دیمی دات پہ شما چہ چار پاداں ہشت جوڑی و جوڑ کت شمارا شمئے ماتانی لاپانی تہا۔ یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث۔ و جوڑ کنت، اڈ و پیم کنت شمارا شمئے ماتانی لاپانی تہا چہ یک پیدا کنگیا پد دگہ پیدا کنگے۔ مہ سئے تہاریانی تہا۔ چہ سئیں تہاریاں اولی مات ءِ لاپ انت، دومی مات ءِ رحم انت، سیمی ہما تنکیں پوشیں کہ چک ہمائی تہ ءَ۔ کہ ادا اللہ جل جلالہ ءَ فرمائش کتا وتی کلاما کہ یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث۔ ظلمات ہما تہاری گوشی، تاریکی و تہاریان گوشی۔ و جوڑ کن شمارا شمئے ماتانی لاپانی تہا چہ یک پیدا کنگیا پد دگہ پیدا کنگی مہ سئے تہاریانی تہا۔ سبحان اللہ۔ شما ودا کہ اڈ و پیم بیت مہ مات ءِ لاپ ءِ تہا، شما مہ سئے تہاری آئے، یکے مات ءِ لاپ ءِ تہاریں جاگہ، یکے مات ءِ رحم انت کہ ہما چوکدان انت کہ چوک ہمائی تہ انت، و یکے ہما تنکیں پوش انت کہ چوک ہمائی تہ انت۔ سبحان اللہ۔ بزاں ہمے رحم ءِ تہا پدا دگہ پوشے ہک چوک ہمائی تہ انت۔ سبحان اللہ۔ سئے تہاری شمئے جاگہ انت۔ ذالکم اللہ ربکم لہ الملک۔ ہمیش انت شمئے اللہ کہ شمئے رودینوک انت، ہمائی واسطہ انت بادشاہی۔ لا الہ الا ھو، نیست ہچ وڑیں معبودے برحقے بید آئی۔ فانا تصرفون، نو کجانگو شما برچکرینگ بیت۔ ان تکفروا فان اللہ غنی عنکم ولا یرضی لعبادہ الکفر۔ اگر شما ناشکری بکنیت، گڑا بزانیت کہ اللہ شمئے محتاج نہ انت۔ اللہ بے حاجتیں ذاتے، غنی۔ فان اللہ غنی عنکم، اللہ شما بے حاجت انت، اللہ شمئے محتاج نہ انت۔ ولا یرضی لعبادہ الکفر، و آ پہ وتی بندیا ناشکری کنگا دوست نداریت۔ و ان تشکروا یرضہ لکم، و اگر شما آئی شکرا بگریت، آ اشی پہ شما دوست داریت۔ بزاں اللہ یہ شمئے شکر گرگا پہ شما دوست داریت۔ ولا تزر وازرة وزر اخری، و ہچ بارے چست کنوک آ دگر بارا چست نکن۔ ثم الی ربکم مرجعکم فینبئکم بما کنتم تعملون۔ پدا شمئے پروردگار نیمگا انت شمئے واتر جاہ، نو آ شما را آگاہ کنت، سہیگ و سرپد کنت چہ شمئے کتگیں کاراں۔ انہ علیم بذات الصدور، بے شک ہما انت زانوک دلانی رازانی۔ یہ آیت تہا دو چیز بیان انت۔ اولی ہمیش انت کہ اگر یک مردمے بدیں کار بکن، یہ وڑا کہ مردمے بکشیت یا دزی بکن یا دگہ ہنچیں کارے بکن، گڑا اسلامی حکومتا روا نہ انت کہ آ اشی سزایا آئی برات و دگہ سیاد و وارثیا بدنت، پرچے کہ ہر کس وتی جرم ذمہ دار وت انت۔ و ہمے وڑا اگہ یک مردمے سلیں کار بکن، گڑا قیامتا اللہ اشی سزایا آئی دگہ وارثیا ندنت، بلکہ آئی سزایا ہما کار کنوک جند دنت۔ ولا تزر وازرة وزر اخری، و ہچ بار چست کنوک آ دگر بارا چست نکن۔ یعنی ہچ کس گناہی اگر کسی بکن، آ دگہ جرمی نکشی، ہمائی وت سزا دیگ بیت۔ وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه ثم إذا خوله نعمة منه نسي ما كان يدعو إليه من قبل وجعل لله أندادا ليضل عن سبيله قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار۔ و ہمے کہ انسان ءَ نوشی برسیت، سکی نوشی برسیت، گڑا آ وتی رودینوکا توار جنت کہ بیرہ کنوک بیت ہمائی نیمگا۔ پدا وہدے کہ آئیا چہ وتا وشی دنت، گڑا آ چہ وتی پیسر لوٹتگیناں، گڑا آ چہ وتی پیسر لوٹتگیں دعایا پہک فراموش بیت۔ ہمے کہ آئیا مال و نعمتی برسی، آ چہ وتی پیسرگیں آ لوٹتگیں دعایاں پہک فراموش بیت و پہ اللہ دگہ بازیں شریکدارے جوڑ کنت، دانکہ مردماں چہ اللہ راہا گار بکنت۔ قل تمتع بکفرک قلیلا، بگوش کہ چہ وتی کفرا پہ کمکیں وہدیا نپ چست بکن۔ بے شک کہ انک من اصحاب النار، بے شک کہ تو چہ دوزہ واہندان ئے، بے شک تو چہ دوزہ واہندان ئے۔ امن هو قانت آناء اللیل ساجدا وهو، امن هو قانت آناء اللیل ساجدا وقائما یحذر الآخرة ویرجو رحمة ربه قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون انما یتذکر اولو الالباب۔ آیا یہ دوزہی ہمائی مٹ انت کہ آ پورئیں فرمانبرداری شپانی وہداں سجدہ و گوشتگ حالتا کہ ترسی چہ آخرتا و امیدوار انت وتی پروردگار رحمتانی۔ قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، بگوش کہ آیا یک وڑ انت ہما کہ زاننت و آ کہ نزاننت؟ انما یتذکر اولو الالباب، بے شک کہ سوج و پند ایوکا ہوشمندیں مردم زیرنت و بس۔ قل یا عبادی الذین آمنوا اتقوا ربکم للذین احسنوا فی هذه الدنیا حسنة وارض الله واسعة انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ بگوش کہ اے منی ایمانداریں بندیاں، بترسیت چہ وتی پروردگارا و پہ ہمایاں کہ جوانین و شریں کارش کتگ، مہ یہ دنیایا ہم وشی ہست و پہ ہمایاں کہ جوانین و شریں کارش کتگ، مہ یہ دنیایا ہم وشی ہست۔ للذین احسنوا فی هذه الدنیا حسنة و ارض اللہ واسعة، و اللہ زمین سک پراہ انت۔ انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ بے شک کہ پہکا پہک دئیگ بیت صبر کنوکاں آیانی مز بے حساب و دادا۔ قل انی امرت ان اعبد اللہ مخلصا لہ الدین۔ بگوش کہ منا ہمے حکم دئیگ بیتگ۔ بگوش منا ہمے حکم دئیگ بیتگ کہ ہنچو اللہ بندگیا بکناں کہ ایوک کنوک بباں پہ ہمائی بندگیا۔ و امرت لان اکون اول المسلمین۔ و منا حکم دئیگ بیتگ کہ اللہ اولی فرمانبرداری کنوک بباں۔ بزاں وتی قوم تہا توحید اولی دعوت دیوک بباں۔ قل انی اخاف ان عصیت ربی عذاب یوم عظیم۔ بگش کہ من ترساں اگہ من وتی پروردگار نافرمانی کت چہ مزنیں روچ عذابا۔ قل اللہ اعبد مخلصا لہ دینی۔ بگش کہ من اللہ بندگیا کناں پہ ہمائی ایوک کنوک، پہ ہمائی ایوکا۔ قل اللہ اعبد مخلصا لہ دینی، بگوش کہ من اللہ ءِ بندگی ءَ کناں، پہ ہمائی ایوک کنوکاں بندگی ءَ۔ فاعبدوا ما شئتم من دونه قل ان الخاسرین الذین خسروا انفسهم واهلیهم یوم القیامة الا ذلک هو الخسران المبین۔ نوں بید آئی ہر کسا کہ شما لوٹت آئی بندگیا بکنت، بگش بے شک کہ پہ دلیں تاوانبار ہما انت کہ آ گوں وت و لوگ مردماں تاوانبار بنت قیامت روچا۔ ہژار ببت، الا ذلک هو الخسران المبین۔ ہژار ببت کہ ہمیش انت ظاہریں تاوان و نقصان۔ لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل۔ ذلك يخوف الله به عباده يا عباد فاتقون۔ آیانی واسطہ آیانی سر برا ہم آسے سائگ ہست و آیانی چیرا ہم آسے سائگ ہست۔ ہمیش انت آ عذاب کہ اللہ چہ آئی وتی بندیاں ترسینگ لوٹیت۔ او منی بندیاں، یا عباد فاتقون، او منی بندیاں، نوں بہ ترست۔ مراد ہمیش انت چو جمبرانی پیما آس آیاں چہ ہمک نیمگا مان پوشیت۔ اللہ جل جلالہ مارا و شمارا چہ جہنم آسا درستیں امتا پیغمبر علیہ الصلوۃ والسلام گا برکینات۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللهم ارزقنا شفاعة القرآن في يوم القيامة.